Tout le monde. Alors, avant de commencer les travaux dirigés du chapitre 4 cinétique chimique, je vais faire un résumé sur les différents ordres de ce chapitre. مثل ما بتعرفوا أنا قلت لكم مطلوب منكم بس 3 ordres. مطلوب منكم réaction d'ordre 0, réaction d'ordre 1 و réaction d'ordre 2. خليني أعمل bilan إذا بدكم comparaison entre les 3 ordres 0, 1 et 2. On va commencer tout d'abord avec la réaction d'ordre 0. إذا كانت réaction d'ordre 0 شو عندي équation cinétique? Concentration de A 0 moins concentration de A est égale KT. برجع بذكركم هيدي الكونسنتراسيون de A0 هي الكونسنتراسيون initiale اللي هي البتي A. هيدي الكونسنتراسيون de A هي الكونسنتراسيون de réactif à l'instant T اللي أنا بسميها concentration de réactif restante. الكونسنتراسيون للرياكتيف à un instant ما هي إلا concentration restante. فإذا réaction d'ordre 0 هي concentration de A 0 initiale moins concentration de A est égale KT. كمان في اكتبها X est égal KT. الاثنين فورم مطلوبين منكم هن ذاتهم. الإكس هي الافونسمون هي الكونسنتراسيون ayant réagi اللي هي الانيسيال moins restante. انيسيال moins restante من الرياكتيف هو الرياجي اللي هو الإكس égal KT. هيدي الايكواسيون سينيتيك d'ordre 0. منروح على الايكواسيون سينيتيك d'ordre 1. الايكواسيون سينيتيك انتجرée برهناها بالكور ln de A0 sur A est égal KT. لما اقول انا برجع بقول A0 sur A يعني concentration de A0 divisé par la concentration de A. Ln de A0 sur A est égal KT. كمان انا je peux remplacer à la place de A0 في يحط petit a اللي هي الكونسنتراسيون initiale du réactif. ما تنسوا petit a اللي هي coefficient stoichiométrique خلاص بطلت موجوده égal à l'unité égal à 1 divisé par la concentration de A اللي هي A moins X اللي هو restante est égal initial moins réagi. فإذا في يقول أنا بالordre 1 ln de la concentration de A0 divisé par la concentration de A est égal KT ou ln de A sur A moins X est égal KT. بروح على l'ordre 2. بالordre 2 لقينا اللوا انتجري الايكواسيون سينيتيك او لوا دو فيتيس انتجري بالاوردر 2 1 sur la concentration de A moins 1 sur la concentration de A0 est égal KT. برجع بقول لكم هيدي الكونسنتراسيون de A فينا نكتبها هيك concentration de A à l'instant T اللي هي concentration restante du réactif à cet instant. والكونسنتراسيون de A0 هي الكونسنتراسيون initiale اللي هي البتي A. كرمال هيك أنا في يقول 1 sur A moins X moins 1 sur A égale KT étant que la concentration de A à l'instant T restante هي initiale moins réagit. إذن 1 sur A moins X moins 1 sur A est égal KT. مثل ما شايفين هو 3 ordres 0 1 et 2 كل اوردر عنده ايكواسيون سينيتيك كاركترستيك مختلفه عن الثانيه. الاوردر 0 x égale KT. الاوردر 1 ln de A sur A moins x égale KT. الاوردر 2 1 sur A moins x moins 1 sur A est égal KT. هو 3 ايكواسيون سينيتيك انتجري لكل اوردر بدهم ينحفظوا لانه بالاكزرسيس انا بدي استعملهم بالكالكول. هذه اول كاركترستيك بالنسبه للتروا اوردر. ثاني كاركترستيك اخذناها بالكور كمان هي الفارياسيون en fonction du temps. خلينا نبلش بالاوردر 0. انا في عندي 2 جراف في ارسمهم بالاوردر 0. اذا اخذت x est égal KT, si je vais tracer x en fonction de temps suivant l'équation x égale KT, بهالحاله هيدي y égale à x, فاذا بيطلع عندي droite passante par l'origine. والpente de cette droite à quoi est égal à la constante de vitesse k. شفتوا الكونستانت de vitesse انا كنت بكتبها k minuscule بهالشكل هيدا. شوفوا هيك بعملها هيك بهالشكل هيدا بكتب الك. هيدي k
كونستانت دو فيتاس هي كونستانت مينسكول، لحتى ميزها عن الكونستانت ديكيليبر اللي هي الكونستانت ديكيليبر اللي هي الكا بتكون ماجسكول. اوكي، او فيكم تكتبوها بهالشكل هيدا اللي هي بتكون بشكل مينسكول، ما في مشكله، المهم تميزوهم عن بعض، الكونستانت دو فيتاس والكونستانت ديكيليبر. فاذا انا هون لو جو تراس اكس ايجال كتي بيطلع عندي البونت هو كا، والفارياسيون لينيير اون فونكسيون دو طون لمين هي لاكس، يعني كونسنتراسيون دو ا بالنهايه، الاكس هي كونسنتراسيون دو ا ايون رياجي. كمان في ارسم شغله ثانيه، انا في اخذ الايكواسيون سينيتيك ا 0 موا ا ايت ايجال كتي، في يقول كونسنتراسيون دو ا à l'instant t est égal، هيها moins a à l'instant t بجيبها لهون بصير بلس est égal الكت بجيبها لتاني جهه بتصير moins كت، واكيد بضل عندي البلس كونسنتراسيون دو ا 0. فوالا بهالطريقه هيدي. Si je trace maintenant la concentration de A restante en fonction de temps، يعني هون انا هالمره محل x رح اخذ A à l'instant t، وجي تراس en fonction de temps، شو بيطلع عندي هون؟ هون بيطلع عندي droite décroissante، البونت تاعيته موان كا، ليش décroissante؟ لانه البونت تاعيته نيجاتيف، الكا على طول بوزيتيف، في موان بيطلع البونت نيجاتيف، كرمال هيك هو دروات ديكرواسونت. هيدي ماتيماتيك، وهيدي البوان بتعرفوا هيدي البوان دانترسكسيون انتر لاكس دو لوردوني والدروات اللي هي البي اللي هو هون الا 0 اللي هو كونسنتراسيون دو ا initial. فاذا بالحالتين انا سي جو تراس x en fonction de temps و concentration de a à l'instant t en fonction de temps بيطلع عندي دروات لانه لينيير بالنهايه. اوكي، سواء كان البونت بوزيتيف او نيجاتيف بنتيجه الحال لينيير. وبالحالتين سواء رسمت x او concentration de a à l'instant t هن اثنيناتهم concentration de réactif، مره رياجي ومره ريستونت. فاذا بالاوردر زيرو كي فاري لينييرمون en fonction de temps هو الكونسنتراسيون دو رياكتيف، رياجي او ريستونت. بينما بالاوردر 1 اذا باخذ الاوردر 1 هي الايكواسيون سينيتيك هيها لان دو ا 0 سور ا ايت ايجال كتي. خلينا نروح نفصلها، لان دو ا 0 سور ا هي لان دو ا 0 موان لان دو ا، ماتيماتيكمون لان دو ا سور بي هي لان دو ا موان لان دو بي ايت ايجال كتي. كثير منيح. طيب لان دو ا اكوا تيجال؟ بجيبها لهون، بجيب الكتي لتاني جهه موان كتي بلس لان دو ا 0، لانه موان لان دو ا جبتها لهون، الكاتي بتيجي لتاني جهه موان كاتي بضل عندي بلس لان دو ا 0. هون شو رسمنا نحن؟ رسمنا لان دو ا en fonction de temps، لان دو ا en fonction de temps y est égal à x plus b، بيطلع عندنا كمان دروات décroissante de pente négatif اللي هو موان ك، وهيدي البوان دانترسكسيون كمان entre la droite et l'axe des ordonnées هي لان دو ا اللي هي البي. Qui varie linéairement en fonction de temps بالordre 1 c'est l'N de la concentration de réactif. بعكس الاوردر 0، اوردر 0 ما كانت لان دو لا كونسنتراسيون دو ا، كي فاري لينييرمون كانت الكونسنتراسيون دو ا رياجي او ريستونت. طب بالاوردر 2 تعالوا للاوردر 2 كيف لقينا هذه الدروات لينيير اون فونكسيون دو طون؟ بنقول 1 sur a est égal من الايكواسيون سينيتيك هي كت بلس 1 sur A0 اللي هو الانيسيال. Si je trace 1 sur A en fonction de t y égale à x plus b، كمان بيطلع عندي دروات هيها 1 sur A en fonction de temps، بيطلع عندي دروات de pente positif، البونت هون k. اوكي، والبوان d'intersection avec entre la droite et l'axe des ordonnées ما هي الا 1 sur A0 هي البوان B بالايكواسيون y égale à x plus b. فاذا كي varie linéairement en fonction de temps بالاوردر 2 1 sur A. هذا كمان ديفيرونس بين التروا اوردر. بالاوردر 0 la concentration du réactif varie linéairement en fonction de temps. Alors بالاوردر 1 l'N de A varie linéairement en fonction de temps. Alors بالاوردر 2 1 sur A varie linéairement en fonction de temps. مختلفين، هيدي كاركترستيك. انا بكره بالاكزرسيس هلا مش رح تشوفوا اليوم نعطيكم وحده من هول الكاركترستيك بتصيروا تعرفوا اي اوردر اذا 0 ولا 1 ولا 2. كمان مش بس هيك، في عندنا تي ان demi اللي هي الطون دو demi réaction. C'est le temps au bout duquel le réactif est consommé à sa moitié. هيدي الطون دو demi réaction. بالاوردر 0 تي ان demi est égal à sur 2k. بالاوردر 1 لن de 2 sur k. بالاوردر 2 1 sur AK. هيدي كاركترستيك شو بتميزهم؟ لاحظوا شغله ورح احكي عنها بالتدافي، عندي ريمارك على هذا الموضوع، خلينا نحكي عنها هلا كمان ما بيأثر.
لاحظوا بالاوردر 0 في عندي كونسنتراسيون دو ا، هيدي الكونسنتراسيون دو ا ما تنسوا هيدي شو هي؟ هيدي الكونسنتراسيون دو رياكتيف انيسيال. كثير منيح، في عندي ا بالتي ان دومي، بالاوردر 1 ما في ا، بالاوردر 2 في ا هيا تحت. شو بقول هلا ساعتها انا؟ بقول بالاوردر 0 تي ان دومي و ا اللي هي الكونسنتراسيون انيسيال دو رياكتيف اي ديريكتومون بروبورسيونيل. شو يعني ديريكتومون بروبورسيونيل؟ يعني لما الا بتكبر تي ان دومي بتكبر، لما ا بتصغر تي ان دومي بتصغر. بالاوردر 1 تي ان دومي est indépendant de la concentration initiale de réactif. ما في بيتي ا indépendant. يعني قد ما تغيروا الكونتيتي دو رياكتيف انيسيال بالاوردر 1 تي ان دومي هي ذاتها ما بتتغير لو تغيرت الكونسنتراسيون انيسيال دو رياكتيف، لانه تي ان دومي انديبوندونت. بالاوردر 2 البيتي ا والتي ان دومي هن انفرسمون بروبورسيونيل، الا تحت لانه لما الا تكبر تي ان دومي بتصغر، لما ا بتصغر تي ان دومي بتكبر. ماتيماتيك، هيدي كاركترستيك بين 3 تي ان دومي. كل اوردر عنده تي ان دومي مختلفه عن الثاني. كمان الكونستانت دو فيتيس كا، شوفوا اليونيتي دو كا بالاوردر 0 بالاوردر 1 وبالاوردر 2. برجع بذكركم كيف طلعناها. هون شو بتقولوا؟ بتقولوا كا ايت ايجال من تي ان دومي اذا بدكم ا سور 2 تي ان دومي. شو اليونيتي للكا هون؟ الا هي كونسنتراسيون مولير، ما هي الا مول لتر مو 1 والطون تحت يعني طون مو 1. هون بالاوردر 1 الكا ايت ايجال لن دو 2 ديفيزي بار تي ان دومي. اللان دو 2 ما عندها يونيتي، الطون تحت بيطلع لفوق طون مو 1، سكوند مو 1، مينوت مو 1 وهور مو 1. بروح على الاوردر 2 الكا شو اليونيتي تاعيتها؟ 1 سور ا فوا تي ان دومي. يعني هون الكونسنتراسيون مولير تحت والطون تحت. الكونسنتراسيون مولير هو مول لتر مو 1، بيطلع لفوق شو؟ لتر مول مو 1، والطون تحت بيطلع لفوق طون مو 1. اكيد الطون برجع بقول لكم هو سكوند مو 1، مينوت مو 1 او اور مو 1 لما اقول طون مو 1 اكيد. اوكي، وحده منهم نحن بنكون محدد لكم اياه بالتدي، هلا بتشوفوا بعد شوي بالاكزرسيس وبالكيو سي. فاذا انا هون كمان اليونيتي دو لا كونستانت دو فيتيس بتحدد لي الاوردر اذا 0 ولا 1 ولا 2. اذا 0 الكا هي مول لتر مو 1 طون مو 1 اليونيتي، اذا 1 طون مو 1، اذا 2 لتر مول مو 1 طون مو 1. فاذا هيك شفت انا بيلون لاربعه كاركترستيك بكل اوردر. الايكواسيون سينيتيك بشكلين لها، الفارياسيون لينيير التي ان دومي والفارياسيون تاعيتها مع الكونسنتراسيون انيسيال دو رياكتيف واليونيتي دو لا كونستانت دو فيتيس بالثلاثه اوردر 0 1 و 2. وهن هو بس المطلوبين منكم بهذا الشابيت هن 0 و 1 و 2. اكيد مطلوب منكم غير اوردر، هلا بقول لكم كيف مطلوب، بس 0 و 1 و 2 هن الوحيدين المطلوبين منكم تعرفوا الايكواسيون سينيتيك انتجري تاعيتهم يعني. اوكي فوالا. بدي اختم بعد شغله على التابلو. اذا عندنا نحن رياكسيون ا بتعطي برودوي، وبتعرفوا عندي ثلاثه اوردر 0 اوردر 1 واوردر 2. اذا بدي اكتب اللوا دو فيتيس لهيدي الايكواسيون شو بقول؟ في est égal ك كونسنتراسيون لهيدا الرياكتيف على بويسونس الفا اللي هي الاوردر بارسيال اللي هي الاوردر جلوبال على بويسونس 0. A à la puissance 0 ما هي إلا 1، يعني V est égal à K. هيدي كتير مهمة تعرفوها. الفيتاس est égal à la constante de vitesse بحالة الرياكسيون d'ordre 0. يعني هون الفيتاس est indépendante هالمرة de la concentration تاعت الرياكتيف، لأنه شو ما تكون الكونسنتراسيون على بويسونس 0 رح تكون ال 1، رح تكون إيجال 1. كرمال هيك الفيتاس والكا عندهم نفس اليونيتي مول لتر مو 1 طن. بروح على الأوردر 1. Loi cinétique V est égale K concentration de A à la puissance 1, يعني concentration de A. بروح على الأوردر 2 V est égal K A à la puissance 2. هو بنسميهم نحن لوا دو فيتاس، بس اللي فوق هن لوا دو فيتاس إذا بدكم انتجري. طلع عنا بكل مرة بكل أورد لوا دو فيتاس انتجري. حبيت أعمل هيدي البيلون صغيرة على التابلو قبل ما بلش بالتدي. بنروح هلا على التدي du chapitre 4. Voilà, travaux dirigés, chapitre 4, cinétique chimique. Comme d'habitude, je vais commencer avec quelques remarques. تحديدا عندي هون 2 remarques. أول remarque. Soit la loi de vitesse suivante. إذا أنا أعطيكم هيدي loi de vitesse. V est égal K, concentration molaire de A, fois concentration molaire de B à la puissance 2.
انا هون في اسالكم شو الاوردر بارسيال بارابور ا، بتقولوا لي 1 لانه على بويسونس 1 الالفا ايجال 1. شو الاوردر بارسيال بارابور ا بي؟ هو 2 لانه على بويسونس 2. في اسالكم شو الاوردر جلوبال، شو بتقولوا لي؟ 1 بلس 2 est égal 3. مزبوط، انتم مطلوب منكم 0 و1 و2 بس انا في اسالكم بهيك حاله شو الاوردر جلوبال؟ بكل بساطه انتم فيكم تجمعوا 1 بلس 2 est égal 3، او اذا كان يمكن يكون ايجال 4 او 5، شو ما يكون الاوردر جلوبال انتم مطلوبين مسؤولين عنهم هالتفاصيل اكيد. وهذا موضوع كثير سامبل، بتجمعوا الالفا والبيتا وبتعطوني الاوردر جلوبال، منه صعب. بس ما مطلوب منكم الوا انتجري بالاوردر 3، بس مطلوب منكم بالزيرو 1 و 2 سلمون. بس كفالور مطلوب منكم فيكم تلاقوه بسهوله 1 بلس 2 est égal à 3. هذه واحد. اثنين، مطلوب منكم تعرفوا الانيتي دو كا peu importe l'ordre d'une réaction. كمان مطلوب منكم تعرفوا الانيتي دو كا. مثل هون الاوردر 3 نحن اخذنا الانيتي دو كا بالزيرو وال1 وال2. هل انتم مطلوب منكم الانيتي دو كا بالاوردر 3؟ ايه مطلوبه ومنا صعب. يعني علمكم على ميثود بتجيبوا الانيتي دو كا دو لا كونستانت دو فيتيس. الانيتي دو كا peut être déterminée par deux méthodes. ليكو اول ميثود في شغله تعلموها كثير سهله، حتى بالزيرو و1 و2 بتزبط. باي اوردر فيكم تجيبوا انيتي دو لا كونستانت دو فيتيس كا. الكا شو عندها انيتي؟ سي على بويسونس 1 موان ان فوا تي على بويسونس موان 1. شو هي السي؟ السي هي الكونسنتراسيون مولير، التي هي الطن، والان هي الاوردر جلوبال دو لا رياكسيون. هون شو الاوردر جلوبال؟ 1 بلس 2 est égal à 3. طيب بنبلش بهالحاله. انا السي شو الانيتي دو سي؟ على طول الكونسنتراسيون مولير هذه على طول مول بار لتر، يعني مول لتر موان 1 على بويسونس 1 موان ان يعني 1 موان 3 étant que الان هي الاوردر جلوبال est égal à 3 dans ce cas-là فوا طن على بويسونس موان. هلا الطن في يكون سكوند مينوت او اور حسب الاكزرسيس، بنخليها طن نحن ما في مشكله. تي موان ماتيماتيكمون 1 موان 3 هي موان 2. شو بتصير هون؟ مول على بويسونس موان 2 لتر موان 1 وموان 2 لتر بلس 2 وطن موان 1. تطلع الانيتي دو كا دو لا كونستانت دو فيتيس بهالحاله بالاوردر 3 اللي انا عندي هذه الحاله مول موان 2 لتر على بويسونس 2 طن موان 1 يعني سكوند موان 1 و مينوت موان 1 و اور موان 1. هيك بهالميثود انا فيني جيب الانيتي دو لا كونستانت دو فيتيس ولو انه انا ما عندي 0 1 و 2. هون عندي 3. مطلوب منكم تعرفوا الانيتي دو لا كونستانت دو فيتيس. في ميثود كمان كثير سهله ما فيها شيء. ليكم انا عندي الفي est égal كا ا فوا بي على بويسونس 2. الكا شو بتساوي؟ في ديفيزي بار لا كونسنتراسيون دو ا فوا لا كونسنتراسيون دو بي على بويسونس 2. هذا اللي عملته انا هون. كا est égal في ديفيزي بار كونسنتراسيون مولير دو ا فوا كونسنتراسيون مولير دو بي على بويسونس 2. الفيتاس شو عندها انيتي؟ مول لتر موان 1 طن موان 1. هي معروفه. الكونسنتراسيون مولير دو ا مول لتر موان 1. concentration molaire de B à la puissance 2 بما انه الB mol litre moins 1 وعلى puissance 2 mol au carré litre moins 2. On peut simplifier mol litre moins 1 mol litre moins 1. شو بضل عندي؟ temps moins 1 divisé par mol au carré fois litre moins 2. بنطلعهم لفوق شو بصيروا؟ mol moins 2 litre plus 2 temps moins 1 يعني seconde moins 1 و minute moins 1 و heure moins 1. بتطلع نفس الانتي. شوفوا هي ذاتها طلعتها بهيدي الميثود او طلعتها بهيدي الميثود. بس انتم مطلوب منكم تعرفوا الانيتي دو لا كونستانت دو فيتيس peu importe l'ordre global d'une réaction. بس ما مطلوب منكم مثل هالحاله مثلا اوردر 3 تعرفوا الوا انتجري، اكيد لا. الوا انتجري وكل تفاصيلهم بالزيرو وبال1 وبال2 سلموا. حبيت مرق هيدي الريمارك لحتى تنتبهوا لها. في عندي ريمارك ثانيه صغيره على الانيتي دو لا كونسنتراسيون مولير. انتم بتعرفوا الكونسنتراسيون مولير الانيتي تاعتها هي مول بار لتر او مول لتر موان. رح تمرق معكم بالتدي وبالاكزامان بنستعمل محل مول لتر موان ام ماجسكول. هيدي الام ماجسكول اسمها مولير. بنقول نحن مثلا لا كونسنتراسيون دو سو رياكتيف بار اكزومبل 10 موان 3 ام يعني مولير. 10 موان 3 مولير هيك بنقول. مولير يعني مول بار لتر. كلمة مول بار لتر نحن السامبول تاعها هي ام ماجسكول. وين بتعمل معكم ام ماجسكول كونسنتراسيون بنعطي فالور والانيتي تاعتها ام ماجسكول هيدي يعني مولير. هيدي مول بار لتر او مول فوا لتر موان. هيدي الانيتي دو لا كونسنتراسيون مولير. اوكي كمان هيدي الريمارك حبيت اعطيها. بنروح هلا على الكيو سي او تحديدا كيو سي او نيميرو 1. شو بيقول كيو سي او نيميرو 1؟
La loi de vitesse pour la réaction suivante X plus Y dans Z en phase gazeuse. Et V est égal K concentration molaire de X à la puissance 2 fois concentration molaire de Y à la puissance 1. شوفوا هيدي اللوا de vitesse. شو l'ordre partiel par rapport à X؟ هي 2. شو l'ordre partiel par rapport à Y؟ هي 1. شو l'ordre global de la réaction؟ 2 plus 1 est égal à 3. شفتوا؟ مرق معكم هون équation d'ordre 3 مطلوبة منكم بس مش باللوا انتجري، مطلوب منكم بشكل عام. هلا بتشوفوا كيف نسأل. اوكي، فاذا هيدي اللوا cinétique d'ordre réaction عندها ordre cinétique est égal à 3. شو بقول لكم هلا؟ si la concentration de X est triplée يعني صارت 3 مرات، كبرت 3 مرات، ولا concentration de Y est doublée مرتين، la vitesse de la réaction est augmentée d'un facteur 2. تعرفوا الكونسنتراسيون لا رياكتيف هني فاكتور سينيتيك، لما يكبر الكونسنتراسيون دي رياكتيف الفيتيس بتكبر. انا اول شيء شو كان عندي؟ كان عندي V est égal K concentration de X au carré fois concentration de Y. من هون جبتها. عم بقول لي الاكس صارت اكس بريم 3 اكس والاي صارت اي بريم 2 اي. فاذا انا بطلت الفي بعدها هي ذاتها، بما انه غيروا الاكس والاي الكونسنتراسيون تاعيتهم وتحديدا كبرت هون، اجباري الفي بده يصير في بريم. شو بتصير؟ في بريم est égal K concentration de X prime الجديدة à la puissance 2 fois concentration de Y الجديدة اللي هي بريم à la puissance 1. ملاحظتين فيهم. أول شيء لاحظوا الكا ما غيرتها، مش كا صارت كا بريم. الكونستانت دو فيتيس c'est une constante dépend de la température. لو غيرتوا الكونسنتراسيون مولير للرياكتيف ما بتتغير الكا pour la même réaction. pour la même réaction الكا هي constante ne varie pas. هيدي واحد. اثنين، حتى الاوردر بارسيال بارابور ا اكس ا اي ما تغيروا. لو غيرنا الكونسنتراسيون، لما تغيروا الكونسنتراسيون لا الاوردر بيتغيروا بارسيال او جلوبال ولا الكونستانت دو فيتيس اللي بتتغير هي الفيتيس. كرمال هيك انا حطيت بس في بريم، ما حطيت كا بريم، ما غيرت الدو والان الاوردر بارسيال بارابور ا اكس اي بارابور ا اي. بس انا الفي بريم est égal K concentration prime au carré fois concentration de Y prime. اوكي؟ هلا محل اكس بريم شو بتساوي؟ هي 3 اكس، هو قايل لي تريبلي. بحط محل كونسنتراسيون بريم دو اكس او كاري، بحط محلها 3 اكس، يعني 3 او كاري فوا اكس او كاري. اي بريم اللي هي 2 اي. اوكي؟ وهلا ماتيماتيك بكل بساطه 3 او كاري هي 9 fois 2 18. صار عندي 18 K concentration de X au carré fois concentration de Y à la puissance 1. طب ال KX au carré fois Y شو هي؟ ما هي إلا V. هيها بحط محلها V. شو بتصير هون عندي؟ ال V prime est égal 18 fois le V. هذا هو الفاكتور. La vitesse de la réaction est augmentée d'un facteur de 18. يعني ال V elle a augmenté 18 fois. لما أنا j'ai triplé la concentration de X et je doublé la concentration de Y. هيك بنحل هذا السؤال بكل بساطة، بسيط ما في شيء. الور عم بقول لكم 6 9 12 18 36. بما انه طلع معي في بريم est égal 18 فوا الفي، يعني هون الفاكتور قد ايه زاد؟ 18 فوا. Et dans ce cas-là, la bonne réponse est la réponse D. QCU numéro 2. Pour une réaction donnée, la constante de vitesse K dépend de، انتم بتعرفوا بالكور انا بالسلايدات قلت لكم لا كونستانت دو فيتيس ديبون دو لا تمبيراتور. واضح السؤال، سهل كثير هيدا. عم بقول لكم ديبون دو لا كونسنتراسيون دو رياكتيف، لا نو ديبون با دو لا كونسنتراسيون دو رياكتيف. هلا انا قبل شوي بالكيو سي يو 1 غيرت الكونسنتراسيون دو رياكتيف، ما غيرت الكا، خليتها كا. الكونسنتراسيون دو اكس صارت كونسنتراسيون دو اكس بريم 3 مرات الاكس، والاي مرتين زادت، والكا ضلت هي ذاتها. فاذا نو ne dépend pas de la concentration de réactif le cas. De la concentration des produits، اصلا انا باللوا سينيتيك ما عندي concentration de produits، بستعمل بس انا شو الكونسنتراسيون de réactif حسب ما نحن عم نعطيكم. طب dépend de la température ايه مزبوط. La constante de vitesse K dépend de la température. حسب شو؟ حسب اللوا دارينيوس اللي اخذناه امبارح. شفنا انه ال K dépend de la température. D dépend de l'ordre de la réaction. لا ابدا، كمان كل رياكسيون عندها ordre وعندها constante de vitesse محددين. Le C et D, là, mais C et D, seulement C. Dans ce cas-là, la constante de vitesse K dépend de la température. Et là, la bonne réponse, c'est réponse C. Le choix المضبوط c'est la température. نروح على الكو سي 3.
Lors d'une réaction chimique, si la température augmente, le temps de demi-réaction T1,5 augmente, le temps de demi-réaction T1,5 diminue, le temps T1,5 reste le même, le rendement de la réaction augmente, B et D. خلينا قبل ما نجاوب على السؤال نترجم الموضوع شوي. Lors d'une réaction chimique, si la température augmente, شو بصير؟ نحن بنعرف التمبيراتور هو فاكتور سينيتيك. وتحديدا lorsque la température augmente, si T augmente, la vitesse de la réaction augmente. بعدنا عم نقولها قبل شوي. ليه؟ لأنه التمبيراتور هي فاكتور سينيتيك. اوكي؟ فإذا هي فاكتور سينيتيك. Alors, si la température augmente, alors la vitesse de la réaction augmente. طب شو يعني la vitesse de la réaction augmente? Lorsque la vitesse de la réaction augmente, est-ce qu'on atteint le temps de demi-réaction plus rapidement ou plus lentement? أكيد plus rapidement. معنى لما الفيتاس يكبر يعني الرياكسيون مش بشكل سريع. يعني أنا j'atteins le T1,5 de façon plus rapide. يعني هذه T1,5 diminue. C'est-à-dire on atteint T1,5 plus rapidement. طبيعي لما تعلى الفيتاس T1,5 diminue. أي choix? T1,5 augmente, diminue, reste le même. هو le temps de demi-réaction diminue. فإذا هو le choix B. Lorsque j'augmente la température, la vitesse augmente et tant que la température est un facteur cinétique et dans ce cas-là, j'atteins T1,5 plus rapidement, alors T1,5 diminue. طيب شو قصة الرندement؟ إنه في احتمال B و D؟ Le rendement de la réaction augmente مش على طول لا. Pas nécessairement لما أنا أعلي التمبيراتور الرندement augmente. هيدي منا قاعدة. Pas toujours. مش كل الرياكسيون. اوكي؟ كرمال هيك الشوا correct هون بهالحالة réponse correct هو le choix B. Alors dans ce cas-là, le temps de demi-réaction T1,5 diminue. على le QCU4. Pour la réaction 2H2S gaz plus O2 gaz donne 2S solide plus 2H2O liquide. La proposition correcte est la réaction est d'ordre 1 par rapport à H2S et d'ordre 2 par rapport à O2. هلا انا مثل ما قلت بالكور بشابيتر 4 قلت انا لوا سينيتيك الاوردر بارسيال الاوردر جلوبال ne peut être établi que par l'expérience. انا ما فيني اعرف يمكن صح ويمكن غلط. Je peux pas savoir ici. L'ordre global de la réaction est 4. Je peux pas savoir. La loi de vitesse EV est égale KH2S à la puissance 2 O2 à la puissance 1. Encore, je ne peux pas savoir. La loi de vitesse EV est égale KH2S à la puissance 1 O2 à la puissance 1. معقولة, je ne peux pas savoir. Alors, donnée insuffisante pour déterminer la loi de vitesse. ايه مظبوط, donnée insuffisante. هذا الجواب الصح. هذا الريبونس juste على هيدي الكي سي يو 4. ليه؟ لأنه أنا je peux pas savoir الألفا والبيتا. ما في أكتب أنا لوا سينيتيك. Je peux pas savoir. هيدي اللوا est établie par l'expérience. هلا في شغلة بحب لكم إياها. وأنتم ما مطلوب منكم كثير هي التفاصيل. أنا لو كان قايل سوا لا رياكسيون سامبل أو إليمونتير سويفونت. إذا أنا قلت لكم هيدي سامبل أو إليمونتير. شو يعني سامبل أو إليمونتير؟ هيدي سامبل أو إليمونتير يعني رياكسيون شيميك se fait par une seule étape. يعني ما عندها ميكانيزم، ما عندها انترميديير، ما عندها ديز étapes. انتم الميكانيزم ما مطلوب منكم السنه الليجمون دي بروجرام، كرمال هيك نحن ما عم نحكي معكم بهالتفاصيل. اوكي؟ اذا انا في حال كانت سامبل، انا بدي اقول لكم سامبل او إليمونتير يعني se fait en une seule étape. بهالحاله لكم حق تقولوا الالفا هي بوتي ا والبيتا هي بي. يعني انا في اقول ساعتها اللوا دو فيتيس هون هي السي، هي في est égal k h2s à la puissance 2 fois o2 à la puissance 1. يعني هون الالفا هي الA والبيتا هي البي بحاله الرياكسيون سامبل. هون هن ما قايلين شيء، كرمال هيك انا je peux pas savoir. هذا الريمارك اللي عم قولها si la réaction est élémentaire ou simple on peut écrire sa loi cinétique. Comment? Tout simplement alpha هي بوتي A وبيتا هي بوتي بي. انتبهوا هون بوتي A هي الكوفيسيون ستوكيومتريك للرياكتيف اللي انا حاطط له الفا، والبيتا هي الكوفيسيون ستوكيومتريك للرياكتيف اللي هو عنده بيتا. مثل هون مثلا الاتش دو اس على بويسونس 2 ليه؟ لانه قبل منها في 2 وعلى بويسونس 1 قبل منها في 1. بس هيدي بحاله شو برجع بقول؟ بحاله انا قايل لكم هيدي سامبل. هون ما قايل شيء alors donnée insuffisante pour déterminer la loi de vitesse. بروح على الكيو 5. La loi de vitesse intégrée pour la réaction de premier ordre A donne produit A. شفتوا réactif donne produit. هيدي سامبل هلا كتبناها على التابلو، بالسلايدات اعطيها.
بده اللوا سينيتيك انتجري بالاوردر 1 بالبريمي اوردر. هو قال لكم بريمي اوردر يعني اوردر 1. طيب اوردر 1 شو عندي؟ لان دو A0 sur AT concentration de A initiale divisé par la concentration de A à l'instant T اللي هو restante est égal KT. بقول A0 est égal exponentielle KT fois A à l'instant T. ليه؟ لأنه بتعرفوا لأن لما بدي أشيل هيدا أنا الفاكتور هو exponentielle KT يعني A0 est égal AT fois exponentielle KT. في طلع هون الكونسنتراسيون de A à l'instant T est égal concentration de A initiale divisé par exponentielle KT بتطلع لفوق exponentielle moins KT. هيا الشوا هو الشوا B كوريكت. أعطيكم هو كذا احتمال لا يكون A. قال لكم AT moins A0 égale moins KT. لا اصلا بالبريمير اوردر عندي لن او exponentielle ما مبينه هيدي غلط. البي صح est concentration de A à l'instant T est égale concentration de A initiale fois E moins KT exponentielle moins KT. السي غلط ليه؟ لأنه أي لن دو A moins لن دو A0 égale KT. هي لن دو A0 moins لن دو A est égal KT مش العكس. لما بدي أقول لن دو A moins لن دو A0 بصير égal moins KT إذا بدكم تزبط. إذا هيدي غلط. كمان الدي غلط ليه؟ هاي A0 est égal A exponentielle moins KT. هي العكس هي A est égal A0 exponentielle moins KT. كمان هيدي غلط. اوكي بكل بساطه بتكتبوها على الخرطوش انتم بتطلعوا اللوا انتجري للاوردر 1 وبتنقوا الشوا. عم بقول لكم توت سي ريبونس سون انكوريكت. لا في ريبونس كوريكت هو الريبونس بي. بروح على الكيو سي يو 6. Pour une réaction d'ordre 2 A donne produit. Une ligne droite est obtenue si on trace. J'obtiens une ligne droite بالordre 2 si je trace c'est quoi en fonction de quoi؟ هلا عطيتها على التابلو كمان. Si je trace 1 sur A en fonction de temps. إذا برسم بالordre 2 1 sur la concentration de A en fonction de temps, j'obtiens une variation linéaire une droite. فإذا شو الشوا الصح هون؟ L'un de T en fonction de A هو بيعطيني droite؟ لا. L'un de A en fonction de temps؟ لا هيدي بالordre 1. 1 sur A en fonction de temps مضبوطة. Une droite est obtenue si on trace 1 sur la concentration de A en fonction de temps. هيدي بالordre 2 لأنه A en fonction de temps لا هيدي أنا لما أرسم A en fonction de temps بيطلع الدروات هي ordre 0. L'un de 1 sur temps en fonction de la concentration de réactif A أكيد لا. فإذا هون ordre 2 j'obtiens une variation linéaire à droite quand je trace 1 sur la concentration de A en fonction de temps. Par exemple, 1 sur A varie linéairement en fonction de temps. 1 sur la concentration de A à l'instant T, أكيد. OK? Varie linéairement en fonction de temps. بهالحالة هيدي الأوردر 2. بهالحالة la bonne réponse هو réponse C. بروح على الكيو سي يو 7 وقبل منها في عندي ريمارك صغيرة حكيتها على التابلو بحب عيدها هون لخصت لكم اياهم بهيدي السلايد. Variation de T1,5 en fonction de petit a اللي هي الكونسنتراسيون initiale de réactif. طيب انا بتعرفوا عندي بالاوردر 0 اوردر 1 اوردر 2 كل مره تي ان دومي مختلفه عن الثاني. بالاوردر 0 تي ان دومي هي A sur 2K. البيتي A برجع بقول لكم سي لا كونسنتراسيون انيسيال دو رياكتيف. كونسنتراسيون دو A 0. A sur 2K. بالاوردر 1 تي ان دومي لن دو 2 sur K. بالاوردر 2 تي ان دومي 1 sur AK. لاحظوا هون بالاوردر 0 تي ان دومي و A directement proportionnel. Lorsque A augmente تي ان دومي augmente. Lorsque A diminue, T1 demi diminue. Alors, بالordre 1, شوفوا T1 demi في بقلبها petit a؟ ما في بقلبها petit a. شو بنقول هون؟ T1 demi est indépendant de A, de la concentration initiale de réactif. طيب بالordre 2, وين البتي a؟ هي تحت حد الك 1 sur AK. Dans ce cas-là, شو بنقول؟ T1 demi et petit a sont inversement proportionnels. T1 demi est la concentration initiale de réactif. بالordre 2 sont inversement proportionnels. شو يعني inversement proportionnel؟ يعني lorsque A augmente, T1 demi diminue. Lorsque A diminue, T1 demi augmente. إذا هيدي كمان كاركترستيك لتعرفوا إذا 0 ولا 1 ولا 2 حسب الفارياسيون بين T1 demi والكونسنتراسيون initiale de réactif اللي هي البتي A. شوفوا مثلا هذا بالكيو سي 7 شو بقول لكم؟ Pour quel ordre de réaction le temps de demi-réaction augmente lorsque la concentration initiale diminue. بأي ordre T1 demi بتكبر لما الكونسنتراسيون initiale بتصغر. شو يعني وحدة تكبر وحدة تصغر؟ يعني inversement proportionnel. بأي ordre T1 demi والبتي A inversement proportionnel؟ بالordre 2. هيها ordre 2 T1 demi 1 sur AK.
Lorsque A diminue, le T1,5 augmente. Le temps de demi-réaction augmente quand la concentration initiale petit a diminue. Lorsque A diminue, T1,5 augmente. Alors c'est l'ordre 2 بكل بساطة. مثل ما شايفين أسئلة بسيطة جدا، بكفي الطالب ينتبه للدوني بنعطي بقلب الكيو سي او ويكون عارف كل الكاركترستيك تاعت الزيرو وال1 وال2 مثل ما أنا عاطيهم. Alors, pour quel ordre de réaction le temps de demi-réaction augmente quand la concentration initiale diminue? Pour quel ordre? 0, 1, 2, A et B, toutes ces réponses sont incorrectes. أكيد la réponse correcte هو الشوا C. C'est dans le cas d'ordre de réaction d'ordre 2, d'ordre global 2, بهالحالة T1,5 augmente lorsque petit a diminue, étant que T1,5 et A sont inversement proportionnels. الشوا الصح هو السي. بروح على الكيو سي يو 8. هذا الكيو سي يو كثير مهم. La réaction A donne B plus C, donne des produits. كثير منيح. A lieu en milieu à que le temps de demi-réaction T1,5 est indépendant de la concentration initiale de A. شفتوا هي أول سيني، أعطاكم سيني لتعرفوا الأوردر. شو قال؟ Le temps T1,5 est indépendant de la concentration initiale de A. بأي ordre T1,5 indépendant de la concentration initiale؟ هات لنرجع للبيلان. بأي ordre T1,5 est indépendant de la concentration initiale بالordre؟ ليه؟ لأنه T1,5 هي لن de 2 sur K. Voilà, alors, T1,5 est indépendant de la concentration initiale de réactif, يعني 2A, هي ordre 1, ليه؟ لأنه T1,5 لن de 2 sur K. وعاطيني الفالور تاعها، بقول لكم il est égal à 1110 minutes، هيدي T1,5. ديريكتومون أنا بجيب الكا بهالحالة، قبل ما أقرأ شو بده، خلينا نجيب الكا، K est égal لن de 2 sur T1,5. L'un de 2 sur 1110 est égal à 6,24, 10 moins 4 minutes moins 1. ليه minute moins 1؟ لأنه T1,5 مثل ما شايفين بالمينوت بتطلع لفوق بتصير minute moins 1. وطبيعي ما أنا الأوردر 1 شو الانيتي دو كا؟ مش temps moins 1؟ بلا، يعني هون بهالحالة بما أنه T1,5 بالمينوت يعني minute moins 1. كثير منيح. شو بده هلا؟ Le temps en minutes nécessaire pour que 25% de réactifs réagissent est 319, 2220, 555, 461, 965. أعطيكم 5 valeurs. بقوا نجيبوا الطون en minutes nécessaire pour que 25% de réactifs اللي هو الA réagissent. طيب كيف ما نترجم هذا الموضوع؟ شوفوا أول شيء أنا عرفت من إنه T1,5 indépendant de la concentration initiale، عرفت إنه هي ordre 1 وجبت الكا. من T1,5 لن de 2 sur K عندي T1,5 جبت الكا. كثير منيح. طب أنا ordre 1 شو الوا cinétique؟ L'un de A0 sur A est égal à T, ou l'un de A sur A moins X est égal à T. L'un de la concentration de A initiale divisé par la concentration de A à l'instant T, A moins X. L'un de A sur A moins X est égal à T. كتير منيح. هلا أنا كيف بدي ترجم 25% de réactifs réagissent؟ بده الطن، بده هيدا T. وعندي أنا الكا عملت لها كالكول. كيف بدي ترجم هلا؟ كومون جو في ترادوير كلمه 25% دو رياكتيف رياجيس. انتبهوا 25% دو ا رياجي، كيف تترجم هي؟ وين الكونتيتي؟ انا الا عنده 3 كونسنتراسيون، انيسيال ورياجي وريستونت. وين الكونتيتي رياجي؟ مش الاكس؟ مش قلنا هي الاكس الافونسمون هي الرياجي؟ اكس سي لا كونتيتي رياجي. كومبيان عندي رياجي انا؟ 25%. شو بنقول؟ x est égal 25 divisé par 100 fois A اللي هي الكونسنتراسيون انيسيال. ما هو 25% شو يعني؟ يعني 25% رياجي من شو؟ من الانيسيال. ماتيماتيكمون هيك بتترجم، ما حدا يقول x est égal 25 sur 100 بس، هيدي كونتيتي، هيدي بورسنتاج. من شو؟ من الA. توجور هيك بنشتغل بالكالكول، بنقول x اللي هي الرياجي 25% de A. طب الA moins X كلكم بتعرفوا initial moins رياجي هو quantité restante. إذا 25% رياجي، alors la quantité restante شو هي؟ 75%. alors 75% de A. على طول هو بدي نضربه ب A طبيعي. هيدي pourcentage par rapport à qui؟ par rapport à la quantité initiale. إذا هون في يقول أنا X بما إنه 25% de A رياجي، X 25% de A et A moins X restante هن الباقيين من 100 هن 75% de A.
طيب هلا شو بعمل انا؟ بروح على اللوا سينيتيك، بحط محل اكس 25% دو ا، جو سامبليفي ا من فوق ومن تحت، عندي الكا بعمل كالكولاتي. هذه حاله. دوزيام ميثود شو بعمل فيه؟ خلي الا انا تحت ا موا اكس بشيلها بحط محلها 75% ا، جو سامبليفي ا من فوق ومن تحت، عندي الكا بعمل كالكولاتي. اوكي نفس الشيء انا شو عملت هون؟ اخذت شلت الاكس حطيت محلها 25% ا، هذا اللي عملته. لان دو ا سور ا موا اكس، محل اكس بما انه قايل لي 25% رياجي، alors x est égal à 0,25 a. Je simplifie a من فوق ومن تحت، شو بضل في عندي؟ 1 sur 0,75. ليه؟ لأنه 1 moins 0,25 0,75. وحتى لو كان أنا حاطط هون محل a moins x 75% a، رح تطلع معي نفس الجواب، رح يطلع معي 0,75. ليه؟ لأنه je simplifie a من فوق و a من تحت. إذا ln de 1 sur 0,75 est égal الكا عملت لها calcul 6,24 10 moins 4 fois t. Et là, je peux simplement calculer t. T est égal 461 minutes. Les minutes, لأنه الكا minute moins 1. حسب الكا minute moins 1 يعني حدا بده يكون في minute. Alors t est égal 461 minutes. بهالحالة la bonne réponse بهالحالة هي réponse D. Le temps est égal 461 minutes. هذا الاكزرسيس كثير مهم، اهم شيء فيه يعرف الطالب كيف بده يترجم البورسنتاج دو رياكتيف رياجي. Alors 25% de réactifs réagissent الاكس 25%. لو كانين قايلين مثلا فيه يقولوا هون 75% de réactifs restantes، كمان نفس الحكي. restant يعني ال A moins X هو 75% de A. C'est la même chose. On va passer maintenant à la QCU 9. La réaction A donne produit est du premier ordre. هو قايل لكم ordre 1. Et A une constante de vitesse K est égale 0,33 minutes moins. هون احنا كان فينا ما نعطي الاوردر، الطالب يعرف لحاله الاوردر. كيف؟ à partir de quoi? à partir de l'unité de la constante de vitesse. هون l'unité شو؟ minute moins 1 يعني temps moins 1. اي اوردر؟ باي اوردر الunité de la constante de vitesse هو temps moins 1. ما في الا اوردر واحد بس اللي هو الاوردر 1. بس هون ساعدوكم عطوكم قالوا لكم بريمير اوردر. على كل حال اوردر 1 K est égal 0,33 minutes moins. Au bout de combien de minutes بده الطون كمان la concentration initiale de A اللي هي 0,13 مولار. شفتوا الام هون اللي حكيت عنها بالريمارك، الام ماجسكول هون مول لتر موان، مول بار لتر، unité de la concentration مولار اسمها ام مولار. diminue à 0,088 مولار. يعني الكونسنتراسيون initiale de A اللي هي concentration de A initiale est égale 0,13 مولار. diminue A à cette quantité. هيدي الكونتيتي شو بعتبرها أنا؟ كانت 0,13 صارت 0,088 مولار. هيدي الكونسنتراسيون دو رياكتيف هيدي شو؟ رياجي ولا ريستونت؟ أكيد ريستونت. هو عمل لكم diminue A cette valeur صارت هالقد. يعني أنا هون هيدي 0,088 هي concentration de A à l'instant T à cet instant اللي أنا بدي أعمل لها calcul. هيدا الريستونت 0,088 مولار. طيب اوردر 1 ln de A0 sur A à l'instant T est égal KT. Voilà. أو ln de petit a sur petit a moins x est égal KT. C'est la même chose. أنا هون استعملت هيدي اللوا اللي هي A0 divisé par A à l'instant T لأنه كتبتهم A0 و AT. C'est la même chose. فيكم تستعملوا اثنين مثل ما حكيت بالتابلو قبل شوي، اثنين اللوا انتجري مطلوبين منكم. اوكي؟ Voilà. Alors ln de A0 sur A à l'instant T est égal KT. L'initial 0,13. À l'instant T هذا الريستونت à cet instant 0,088. Le K هو عاطيني اياها 0,33 fois le temps que je dois calculer. Là on fait le calcul. T est égal 1,18 minutes, soit à peu près 1,2 minutes. وهون الطون بيطلع 1,2. alors الشوا الصح هو الشوا A. هو قال لكم 1,2 1,4 0,70 0,13 toutes ces réponses sont incorrectes. طلع معي réponse correcte اللي هو réponse temps est égal 1,2 minutes. et par suite la bonne réponse هو réponse A. بروح هلا على الQCU 10. La réaction A donne B plus C. La réaction A donne B plus C. عندنا réaction réactif عطاني اثنين produits. A une constante de vitesse 0,413 litres mol moins 1 seconde moins. طيب ديريكتومون انا بتطلع هيك الكونستانت دو فيتاس شو اليونيتي تاعيتها؟ لتر مول moins 1 seconde moins. شو بقول؟ اي اوردر؟
اوردر 0 لا الزيرو هي مول لتر موان 1 طن موان 1. اوردر 1 لا الاوردر 1 هي طن موان 1. طب هيدي شو الليتر مول موان 1 سكوند موان 1؟ هيدي اوردر 2. Directement بقول أنا d'après l'unité de cas de la constante de vitesse l'ordre de la réaction est 2. ولكن الunité للكا كيف بكتبها أنا كمان لتر مول موان 1 سكوند موان 1 في يكتبها مولار موان 1 سكوند موان 1. ما المولار قلت لكم مول لتر موان 1 وهون لتر مول موان 1 يعني 1 سور مولار يعني مولار موان 1. اوكي لما احط مولار موان 1 يعني انا كانه عم اقول مول موان 1 فوا لتر لانه هي الام هي مول لتر موان 1. اذا بحط لها موان 1 على بويسونس موان 1 شو بتصير؟ بصير لتر مول موان 1. فينا نكتبها هيك l'unité بالاوردر 2 كمان la constante de vitesse. Alors d'après l'unité de la constante de vitesse je peux ici déterminer l'ordre اللي هو 2. انا ضروري اعرف الاوردر بلا الاوردر ما في اشتغل بالاكزرسيس هو لانه بدي اعرف اي ايكواسيون سينيتيك بدي استعمل طبيعي. Si la concentration initiale de A est 5,25 10-3 mol par litre molaire, alors أعطيكم le petit a, اللي هي concentration de A initiale, de réactif initial, 5,25 10-3 molaire. Donc le temps de demi-réaction est 461,2 secondes, 0,006 secondes, 1,677 secondes, 2,421 secondes. Toutes ces réponses sont incorrectes. Il faut faire le calcul tout simplement. Alors, ordre 2, dans une réaction d'ordre 2, à quoi est égal le temps de demi-réaction? Quand même applicable, T1 demi est égal 1 sur AK. l'A عندي إياها 5,25 10-3 fois 0,413 اللي هي الK هو عاطيني إياها. Je fais le calcul application numérique, je trouve que le temps de demi-réaction T1 demi est égal à 461,2 secondes. OK? بهيك حالة جبت le temps de demi-réaction. Voilà. إذا أنا هون من l'unité de la constante de vitesse قدرت أعرف l'ordre اللي هو ordre 2 et par suite dans l'ordre 2 le temps de demi-réaction T1 demi est égal 1 sur AK. عند الA وعند الK je fais le calcul du temps de demi-réaction, بيطلع 461,2 secondes. Et dans ce cas-là, la réponse correcte هو le choix A. Voilà, مثل ما شايفين ال QCU c'est très simple, ما صعبين ابدا, c'est application directe على loi cinétique بالزيرو وال1 وال2. Aujourd'hui, je vais arrêter ici. La prochaine fois, la semaine prochaine, on va continuer QCU 11 من كافيهم لقدام كلهم. Merci beaucoup pour votre attention. On va passer maintenant aux questions et aux remarques.